السلام علیکم، چہ وش نیوز ءَ ما مومل زینب، شما چارگ ءَ مئے پروگرام سٹوری لائن 360 ءَ۔ وڈ ءِ تنازعہ نوں ایچو تک بڑھتا یا بگوشیں کہ ایچو مزن ہوا دئیگ بوتا کہ وڈا چہ نوں ریلی در اتکا اور آ کوئٹہ ءَ سر بوتا۔ دو پہلو جیسے دیما پیداکا، یکے ہمیشی کہ جو بی این پی ءِ گی اور یکے ہمیشی کہ سرکاری ءِ۔ بی این پی ءِ جیسے گوشگ ہمیشی کہ مئے ریلی جیسے آئی ءَ دارگ ءِ کوشش کنگ بوتا، بازیں اڑاند ودی کنگ ءِ کوشش کنگ بوتگا اور ریلی ءِ جیسے بے سوب بنائینگ ءِ کوشش کنگ بوتا۔ دومی نیمگا ما گندیں کہ جو سرکار ءِ آئی گوشی کہ ما چوشی کوئی ہچ وڑی چوشی ایوب اسٹیڈیم ءِ دروازہ پچ کنگ بوتگا اور کوئی بندشانی جو حالی درو دروگی اور جو سربراہ ءِ بی این پی آیا کوئی ردی بوتا، غلط فہمی بوتا اور غیر تصدیق شدہ اطلاع دئیگ بوتا کہ سرکار ءِ نیمگا چہ ریلی ءِ دارگ ءِ کوشست کنگ بوگا۔ مکمل سیکیورٹی دئیگ بوتا گوشگیاں اور اے بھی گوشگیاں کہ احتجاجی جو مظاہرہ شریک بوتگاں، درائیں مردماں داخلہ بھی اجازت دئیگ بوتا۔ انوں ما اگر گپ بکنی ریلی ءِ جند جو وڈا چی درتکا اور آ کوئٹہ ءَ سر بوتا۔ مردم باز مزنی کچے ءَ یک گاڑی ریلی ءِ پیما جسی درتکا بوتا، لیکن ایوب اسٹیڈیم آ وڑا پر ما نہ دیستی، بلکہ شام بوتا، پمشکا ہمے سببا اور بازیں بندشانی بھی گپ کنگے ہمے سببی۔ لیکن اگر ما بی این پی ءِ جندے مردمانی بچاریں، بی این پی ءِ جو راہشون آں، آ وت بھی ما اچو باز مردم، جیسے رہنما بی این پی ءِ ما نہ دیستی اختر مینگل ءِ کہ آ کشا بوشتاں، بازیں مردم جیسے غیر موجود بوتگاں۔ جیسے کہ اگر ما ثنا بلوچ ءِ بھی گپ بکنیں، آ بھی ما نہ دیستی کہ آ اے ریلی ءِ توکا شریک بہ بی، یا اے دگہ مردم بھی استاں، راہشون استاں جو کہ موجود نہ بوتگاں، ساڑی نہ بوتگاں اے ریلی ءِ توکا۔ نوں چے سبب اے ریلی ءِ توکا شامل نہ بوتگاں، اے بلکہ دیمترا اے چیز ءِ وضاحت بیتے۔ لیکن ما خطاب ادا باز اہمیں سردار اختر مینگل صاحب ءَ کتا کہ جو خطاب آئی ءَ کتا، آئی ءِ توکا آئی ءَ باز ترندیں گپ کتگاں۔ اگر ما بچاریں کہ بی این پی ءِ ہمے نیچر ءِ کہ جب الیکشن نزدیک بیاں، آ درو چیزانی سرا کئے گپ کاں، گمشدہ مردم، لاپتہ افراد، وڈ تنازعہ بہ بی یا جو مسنگ پرسنز ءِ ایشوز آں، اے بہ بی انتی، مسخ شدہ لاشانی سرا گپ کنگ بیتی۔ انو ملتان ءِ جو اسپتال ءِ سرا، چھت ءِ سرا جو ملبہ ءَ چہ، چھت ءِ سرا چہ 500 مردمانی لاش، کم از کم، کم و بیش 500 مردمانی لاش کہ دست کپتہ بوتا، آئی ءِ سرا بھی اختر مینگل صاحب ءَ نوٹیفائی کتا اور اے ہبر کتگا اور وتی جو کمیشن گار و بیگواہی مردمانی نام ءِ سرا بنائینگ بوتا، آئی ءِ سرا بھی گپ و تران کتگے۔ حالانکہ ما بازی بر جستے اے پروگرام کتگے لاپتہ افرادانی سرا، گار و بیگواہی مردمانی سرا، لیکن کدی بھی کمیشن ءِ بارے کلیئر موقف نیاتا۔ بلے گوستگیں شپ ءَ کہ جو ریلی بوتا، ریلی ءِ توکا باز کلیئر اختر مینگل صاحب ءَ گوشتا کہ ما کمیشن ءِ واسطہ باز بر میٹنگ لوٹائینتگے اور باز کوشست کتگے۔ نوں کویسچن ایشی کہ اتحاد سرکار ءِ توکا تو موجود بوتگے، سرکار ءِ تو حصہ بوتگے، گڑا چیا تئی اشکنگ نہ بوتا؟ ما لوٹاں کہ درست ءَ چہ پہلے شما ہمے ویڈیو کلپ ءَ بچارے، ہمے سردار صاحب ءِ گشتانک ءَ آئی ءَ گوش بدارے۔ وڈھ کی جنگ ان بیواؤں کی جنگ تھی جو ہم نے لڑی ہے۔ میں کوئی شیخ رشید نہیں ہوں کہ میں کہوں گا کہ چلہ کاٹنے کے لیے میں گیا ہوں۔ مہمان نوازی نہیں آتی تو ہم سکھا دیتے ہیں۔ کم سے کم 5 سال کا، زیادہ سے زیادہ 10 سال کا رکھو کہ میں بھی کچھ دن آرام سے بیٹھوں وہاں پر۔ اسپتال میں جو سینکڑوں کی تعداد میں جو چھت پر لاشیں برآمد ہوئی تھی، وہ کیس کہاں گیا؟ وہ لاوارث اس ملک میں صرف بلوچ ہے۔ اگر ان کا تعلق کسی اور صوبے سے ہوتا تو آج کمیشن بٹھائے جاتے، سپریم کورٹ کے جسٹس کی نگرانی میں جو ہے کمیشن بٹھائے جاتے۔ تو اس طرح کے مرغی کے چوزے تم لوگ نہ گوادر سے، نہ وڈھ سے، نہ ڈیرہ بگٹی سے پیدا نہیں کرتے۔ شخص جو ہے اس سے صرف اور صرف نفرت کرے گا۔ حمید الرحمان کمیشن سے تم نے سبق نہیں سیکھا۔ تو بھائی، حمید الرحمان کمیشن کو پڑھو، اس کو سمجھو، اس کے بعد جا کے ہدایت الرحمان اور شفیق الرحمان بناؤ۔ ایشی تہ ویڈیو شما چارگ ءَ ات، اختر مینگل صاحب جو کہ گپ و تران کنگ ءَ بوتا، باز ترندیں گپ و تران کنگ ءَ بوتا۔ آئی گوشگ ہمے بوتا کہ اے مارچ ءَ بے سوب جوڑ کنگ ءِ کوشست کنگ بیگ ءَ، قبائلی جیڑہانی سرا یا مذہبی انتہا پسندی ءِ سرا مارا جیسے نشانگ جوڑ کنگ مہ بی۔ اگر مارا نشانگ جوڑ کنگ ءَ گڑا سیدھا سیدھا باروداں گوں مارا جیسے مئے سرا ارش کنگ بہ بی۔ سردار اختر مینگل ءَ جیسے قبرانی سرا بھی گپ کو کہ یکے قبر ءَ چہ کئی لاش در اتکگاں، ایشی ءَ بھی کمیشن بنائینگ بوتگ، لیکن کوئی آؤٹ کم نہ بوتگ۔ ملتان والا ءِ سرا بھی گپ و ترانی کو، کمیشن ءِ سرا بھی، اور آئی ءَ اے بھی گوشت کہ اے جو وڈ ءِ جیڑہ اے، اے صرف وڈ ءِ قبائلی مسئلہ نہ، دا ہزاراں جو خواتین ءَ، جو مردم ءَ کہ آ بیوہ کنگ اور بعضی زہگانی یتیم بیگ ءِ سرا اے جیڑہ ءِ اور نفرت جیسے شنگ کنگ ءِ کوشش بیگ ءَ۔ اور وڈ کہ ناشرکار ءَ ایشاں سرمایہ ءَ اور اے باز کمو کلیئر گپی نہ کتا یا ما گوشی کہ ہمے ٹیم بیتے اے لائن ءَ اختر مینگل صاحب داری اور جیسے جب اتحاد ءَ بوتگ گڑا پرچا شما اتحاد ءِ حصہ بوتگی؟ عمران خان ءِ گونا جب شما باہر ءَ موجود بوتگی تب بھی شما ٹائم نہ لگائینتی، اتحاد پروشتی، گڑا اے اتحاد پرچا نہ پروشتی؟ اور ہمایاں شما ناشرکار گوشگے، گڑا ہما ناشرکارانی گوشگے سرا ہی شما جیسے اے اتحاد سرکار ءِ بہر جوڑ بوتگے یا نہ؟ مارا جیسے مئے رپورٹر ءَ پورا اے کور کتا ریلی اور آئی چے بندش بوتگاں یا بندش نہ بوتگاں، اے درو چیز آئی ءَ وت یک آئی وٹنس اگر ما بگوشیں، آئی بوتا بلال فیروز اور آئی ءَ چی ما تفصیلات زوری کہ آئی ءَ وت پہ چم چے دیستگاں۔ السلام علیکم بلال۔ جی، وعلیکم السلام۔ بلال، ذرا بتائیے گا کہ دو طرف سے باتیں آ رہی ہیں، ایک طرف سے سردار صاحب کہہ رہے ہیں کہ ریلی کو ناکامیاب بنانے کی کوشش کی جا رہی ہے، دوسری طرف سرکار کلیریفیکیشن دے رہی ہے کہ اسٹیڈیم کے دروازے کھولے گئے، سیکیورٹی دی گئی، حقائق کیا ہیں؟ جی بالکل اس طرح ہے، گزشتہ روز جو ہے وڈھ سے جو ریلی نکلی تھی اس کو کوئٹہ تک پہنچنے میں بہت سی جگہ پر جو ہے مشکلات کا سامنا کرنا پڑا۔ جی۔ اور اسی طرح جو ہے میڈیا کو بھی جو ہے کنٹرول کرنے کی کوشش کی گئی، جیسے کہ پاکستان میں تو آزاد میڈیا کہلاتا ہے، جی۔ لیکن اس کے باوجود جو ہے میڈیا کو کنٹرول کرنے کی کوشش کی گئی۔ اور ساتھ ہی ساتھ جو ایونٹ تھا وہ پہلے ہاکی چوک پر تھا کوئٹہ میں، جی۔ جس کو شفٹ کیا گیا ایوب اسٹیڈیم کے اندر، صرف اور صرف اس بنا پر کہ کوئٹہ میں دفعہ 144 نافذ ہے، لہٰذا آپ کو تھریٹ الرٹ ہے، اس وجہ سے ہم آپ کو سیکیور ایریا میں ٹرانسفر کر رہے ہیں۔ ایوب اسٹیڈیم کیا کوئٹہ سے باہر ہے؟ نہیں، ایوب اسٹیڈیم بھی کوئٹہ کے اندر ہی ہے، لیکن وہ اس طرح سے سراؤنڈڈ ایریا میں ہے جہاں پر اندر جو ہے کارروائی ہوتی رہے تو باہر شہر کو کوئی جو ہے ٹریفک بلاک نہیں ہوگی۔ جی۔ اس کے باوجود، جگہ شفٹ کرنے کے باوجود ایوب اسٹیڈیم کے گیٹس بند رکھے گئے میڈیا کے لیے بھی، اور ساتھ ہی ساتھ جو ہے کارکنان کو بھی تنگ کرتے گیا۔ اس کے علاوہ جو انتظامیہ تھی وہاں پر موجود، جو پولیس تھے، اس کی جانب سے کہا جا رہا تھا کہ ہمیں ڈی سی نے منع کیا ہے، اور جب ڈی سی سے ہم نے بات چیت کی تو ان کا کہنا تھا کہ نہیں، ہمیں ایس ایس پی آپریشنز کی جانب سے منع کیا گیا ہے۔ بہرحال، جو ریلی تھی اس کو بہت سے مقامات پر روکا بھی گیا، اسی طرح سریاب روڈ کے اوپر بھی ریلی کو روکنے کی کوشش کی گئی۔ جی۔ اور جو اختر مینگل کہہ رہے ہیں کہ جلسے کو ناکام بنانے کی کوشش کی گئی ہے، میرے لحاظ سے یہ وہ صحیح کہہ رہے ہیں، کیونکہ جگہ جگہ پولیس کھڑے کر کے ان کا راستہ بلاک کیا گیا اور، جی، جو کارکنان تھی ان کی تعداد زبردستی طور پر کم کی گئی تھی۔ بہت بہت شکریہ بلال فیروز، جیسے مارا تفصیلات دئیگ ءَ بوتگ، اشی بالکل راست اے گپ۔ سردار صاحب جو کہ بہتام جنگ ءَ، بہتام نیا، بالکل حقائق ءَ۔ سریاب روڈ ءَ ہم دارگ ءِ کوشش کتہ، ساری ءَ جو ایسے ہاکی چوک ءَ اے جلسہ بیگی بوتہ کہ جو ریلی جلسہ شکل اختیار کنت یا ہاکی چوک ءَ بیگی بوتہ، لیکن سیکیورٹی اور دفعہ 144 جیسے 144 دفعہ آئی ءِ بنا ءِ سرا جیسے جو لوکیشن بوتا چینج کنگ بوتا اور ایوب اسٹیڈیم کنگ بوتا۔ دومی نیمگا میڈیا کنٹرول کنگ ءِ بھی باز کوشش کنگ بوتا۔ میڈیا پرسن انچو کہ بلال وش نیوز ءِ رپورٹر ءَ آئی بالکل آئی ءِ کور کنگ ءِ واستہ شتا، آئی ءِ بھی گوشگ ہمیشی کہ مارا میڈیا مردم بھی توکا روگ ءِ باز مشکل ءَ چہ اجازت رستا اور اے گوشگ بوتا کہ ایس ایس پی آپریشن ءِ نیمگا چہ اے فرمانے اور ادارگ ءِ اور سیکیورٹی ءِ بنا ءِ سرا اے گامگیج زورگ بوگ ءَ۔ ادا زوری گونڈی بریکے، بریک ءَ پد کئیں۔ مئے کوئسچن ایش کہ یک اشکی مزنیں راہشونے کہ یک ریلی کشی، آئی ءِ سرا پرچا رکاوٹ آئی ءِ ریلی ءَ دئیگ بیاں؟ ما ملک ءِ توکا جمہوری نظام گوشی، گڑا بلوچستان ءِ توکا مردمانا، لیڈرزانا پرچا احتجاج کنگ ءِ اجازت نی؟ اور دومی نیمگا اگر ما گندی کہ اختر مینگل صاحب ءَ آئی ءَ اے ٹائم چیا چوز کتا اے ریلی ءِ واسطہ؟ گونڈی بریک ءَ زیریں۔